سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ فرمانی، بیان کن، راوی حدیث ہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہر روچ کہ روچ درکے تو زندگی بنگیج بیت، اور ہمے وقتا کہ انسانانی سر پر گلائش بنت و شروع بنت، چونکہ طبعی طورا انسان منندن تو پادا ہے۔ ایک شپتی وگنا چو شپ چرا یا نہ یا آگاہ و روچش کہ درکے چو شپ چرا واب۔ اے نا، اے چو بازیں خیری بے بہر بنت۔ بازیں خیری نا، چہ ہرچ خیرا اے پیمیں انسان بے بہر بنت۔ دیرا وسپوک اور دیرا پاداوک۔ کامیاب بنت ہما مردم کہ زوت وسپنت و زوت پاد کاینت۔ گوں اللہ عبادت وپسنت و گوں اللہ عبادت پاد کاینت۔ گوں عشاء نماز وپسنت و گوں فجر نماز پاد کاینت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہچ روچے نیست کہ صحب بیت و مردم وتی سر و پران شروع کننت، الا ملکان ینزلان، مگر کہ اے پیم ہم بی، یعنی ہمک روچ اے حالت ہم بی کہ دو فرشتہ چہ آسمان اللہ امرا زورنت و کاینت جہلا زمین سرا اور یک گردان و دعا کنان بنت۔ فیقول احدہما، چہ ہمے نورانی مخلوق ء یکے دعا کنت و آئی دعا ء تہا اے مبارکیں دعا گون انت و جملہ گون انت، اللہم اعط منفقا مالا خلفا، اے اللہ، اللہم اعط منفقا خلفا، کسے کہ وتی مالا خرچ کن تو ار بدل بدے۔